انوار محمد آفتاب تابا زور از انوار محمد در بحر و بر پرت جایلین آثار محمد در بحر و بر پرت جایلین آثار محمد قر اقتدار نبیوں تمن در مسجد اقصی قر اقتدار نبیوں تمن در مسجد اقصی قر اقتدار نبیوں تمن در مسجد اقصی سری منور گئی مجھے رخسار محمد سری منور گئی مجھے رخسار محمد آفتاب تابا زون از انوار محمد مولا مصر گچھرج بوزید پرتھ ندا مولا مصر گچھرج بوزید پرتھ ندا مولا مصر گچھرج بوزید پرتھ ندا یسروز بنی واس وفادار محمد یسروز بنی واس وفادار محمد آفتاب تابا زون از انوار محمد در بحر و بر پرتھ جایلین آثار محمد در بحر و بر پرتھ جایلین آثار محمد یم اس دشمن رحمت للعالمین انتم یم اس دشمن رحمت للعالمین
یم آس دشمن رحمت للعالمین انتم سری منور گئی مجھے اخلاق محمد سری منور گئی مجھے کردار محمد وقوات جلدی شچ جہاتس کائناتس مز وقوات جلدی شچ جہاتس کائناتس مز ترتھ جائے سری بغرنگ اخبار محمد پرتھ جائے سری بغرنگ اخبار محمد آفتاب تابا زون از انوار محمد در بحر و بر پرتھ جائلن آثار محمد